ሰላም ነው። ስልኬ ጉበራሴን ሰኒ ጋይስ እና ፋሚሊ ዋን ወራፉ ሲታተሉ ወለደቻና ከይድረቱራን ማልባት ረበት ይበላምቡት ዩለማ ዩቲዩብ ከኛለ ሰብስክራይብ ጎዳኩም ሻንተም ገልቻመት ቋፊ ቪዲዮ አራራ ስኒ ከበነ ሩፍናቲ ኖ ቻጅረማልኒ እንደምን አለ ነው ብራ እና አይሲን ቀምኔ ደምኑ ቀበድ ነው ደኝ ያረፈ ኡመታ ነገሩ በጣም ይትበሩ ነው በጣም ይትቻለ ወላሂ አይብሳ ንቤታ እስሙ ቢከውን ዳውን ኦሪንስ ያናት ተውላ በከውን ወይት ጀጁን ቢከውን ተጋ አላለች አራቸው ነገር ትቱራ ገና ገብራ ሰላም አቡሽ ደሙ ግራንስ ዲዳራሳ ወላሂ ኡመታና ይዜ ደሙ ግራና ዲዳጅራ አይብሳ በቃ ረኮል እንደው ጋበቴ ሙሉ ለፍቲ ጋብዳ ግን ወለደቻታ ሰንት ጥሩ ኖሮብራ ወይ ደሙ በቃ ነጋቲ ቶራ ጉያ ጋሪ ሀልገን ጋሪ ቀባዳ ወልት ቢና ነጋቲ ብያባ ሄት ትንገላ ቅልንጦን ሴነሞ የኔ ነው ያወጣሽ ሄዱ ነው ይሄ ነው ገሊ ንገልታ ቦሮ ከሰን እንገላ ከከሰን ገለሞ ሞ ጃርሳ ከና ቆጴስቴ ጅርታ ኢትዮጵያት ጃርሳ ከና ቆጴስቴ ጅርታ ፊዲ ከጃርሳ ከዮ ቆጴስቴ ጅራተ ፊዲ ና ተቀበሉ ዮ ጃርሳ ከና ቆጴስቴ ድንገላ ገሊ ኢትዮጵያ ዳና ሚፍኒፉና ነማ ገሊ እንከኒ በቀታሩ ፖሊስ ይደበር ኦሮሞሲ ወረቃን ቀቡ ጀሬቲን ገላ ጅራበር ትቀልዳላችሁ እንዴ? ወላሂ እውነቴን ነው የምላችሁ። እንደገና እስኒሞ ገሊና እንጀተን ገሊ ሆ እትዬ እንዲገልትካ ትገባለቻ። ኧረ እባካችሁ ተው እንጂ። ኧረ እኔ ወንድሜ ልኖርበት እድሜ አቲሞማ ቦሳ እሺ አታልቅሽብን። የለቅሶ ዘመን ተኮተከስናኝረ ፈቱ ተርገማለቀ ኛቴ ተካቦሴን ቤቱ ማሊፊን ቦ አቢቢጥያ ማልቱ ነቦች ዘመ ቱጃራ ቦ አገርቴ ቱጃሪ ኒቦች ሳበር ቱጃራ ለፈልራ አርጊሜ ኒቦች ቱጃራ ቲክቶክ ይራላሊሜ ከንጊፍቲ ከ ኒቦች ዘመሌን ቦ እነገርቶ ቱጃሪ ቦሃ ሂቦች ሰመሌ ከቢት ቦ አኖ እና ከኒታኒ ነቁብሲታኒ መታ ከሰደረም በየሚ አከምት ነሚ አርከቴ ከየዋ አርከቴ ነመዋደ ቢቦ አበር ጊዜ ቱጃራ አርጉ ቦይ ነጎዳ ወላሂ ሉጋን ስንኝና እኔ አብታም ሳልቅሽ ያልቅሽ ይለኛል ያኒ ረኮኮ አርጌ አከኒ ሰፖርት ነጎዱ ወላሂ ሚማንቱ አማ ጊዜ ጊፍተሮታ አርጉ አማቱ ጊፍተር ተኮጆ ይጀደ ሚማን ኮ ጠበላችሁ ከዛ አዘኔና ከና ጀቹ አከሲ የስራ ባሪ ነው ሲስተም ፈቲያት ይኩን ሲስተም ጀራኒ ሲስተም ያኒ መጋኑ በለሰኒ ያ ሲስተም ፈቲያት ይኩን መራቱ ፈያን ቀባሬ ፈያን ቀባ ጊዜ ነስታው ፈያን ስትፈካዳ ልቡ ፈያ ዳሬ መራዴ በር ካርዲ ዩኒን ቀባበር ካርዲ መራቱ ናከነኒን ቀባበር ካርዲ ሳኒን ቀባበር ካርዲ መራቱ ማና ምርከናይን ቀባበር አከብት መራቱ እንዳነሲ ወንጅነስ ዳዊ ጻድቅ ደሚያፉ ጊዜ እንታው ፈያን ስትፈካዳ ልቡ መራቱ አጃይባት ማለት ዱለቲ አጃይባት ዱለቻ ማለት ሜ ታብታቢ ከነ ጎቹ አብደሪ በቃ ማሜ ፕሬዝዳንት ወላሂ ላዚም ነማዘስ ሲሳኢል ሞሳራ ሂዳም በጣም ነው ያሳዘነኝ። አላህ ይድረስለት ረቢን ይሰሐባሱ ወላሂ ማልጎና ፍሬ አንጆን ሰገሌን ታስል አገሩ አሳውን በርባዱ ማኒን ገላሩፍ ብያ እኔ ችግር ነው ስንጋኔ ነሚቀልን ጦት ዱፌ ነጋፈቱ ቀቦን
ቆይ ስም ብዬ ገሊ ገናን ጀተን ዋና ቆጴስታኒ ሜ ወሪ አካውንቲ ኮ ኬሰቲ ማለ አገልችተን ተከተክ ወሪ እንገልችኔ ሞ ለመለመሜ ሜ ወሪ አካውንቲ ኮ ኬሰ ገልችተን ተከተክ وقسما بالله عمري كي اكاونتي كي سيو قلتين بيتو والله اشهد بالله دو ما زرك يا جماعه امي نمتك هرياك يا سدي سال تلكام نمتك اكاونتي كو كي سمال اقلتين جرون بربادو سن تم بربادي من مبارك من اصلي غستي رتاي صدقه نغر غاراجا انا كان متكوتي انا بحي كدچون في مسوته هندك كدتا كدتني سبونسر بتما كدتي سرغي غدتا كدتي جارت فيدتا جارتي فيدتا كدتي بيغلتا كدتي كندا دنتا امريكا دنتا جيرينيا كي جيرتا من جيرتا كدتي من هذا باكيتي ايجارتا سيسيس دياسبورا فلوس ريفوجي ياكل ان انا رتي اغلمي لكلان كلام فتهرت اغلمي ونمسكي سن عجائب بر يا ربي تيانجريان جارس عجائبة جارس لفجلا جارس تيك توكين بيكنين أكن نينجر مالف سيتان عن صدقات أيوني رومينا ديستن يو يرون أشك أبتني فوتوكي يقعد ديستن تكشو يونا فبام مناخي تكشو وابلسين النوزة غزلتاني إدي ميكي إنيا والفوتن إدي ميكي إنيا وي ربي إنسانا كيسان ننجلشين إدي ميكي إنيا والفوتن كا والفوتن يكونوا والجراجستان كا والفوتا والجراجستان كجتاني نزق الزلطان أبا مناخ يا أبا منا لفجلاحته يا ربي سجمرني أبا منا علي ديما فيديو كي سنة لا ينفكر ميجو لي فكرين سك أفاجرنا جتان مهنا كتكبر ريسان فكرياتهم تايم ميرا وينك أبي سالاسمو قبو بتورمو بالبلا كانت متينا صوتنا ما كانان ديمتني تشالو جتني كيسه سيتا مي وريسك ابي تك وريسك امني تلملم والله اتوني بيكي ميرا كيسه ديمي تشالو جدي سيني يونا بقى والله ساعتين كي يلي بديبر كنا كن ريبراكين جنجناتين كا good morning ولين جن good morning كان جرتا ولينا جن افتي نادى والجزء رفتها أيه يلا بالله والله فكر كوني إيمانه قد من يرجع بس إنسان فكر عندي زين الفلقة ميرا است مقبات ما الفلقة أورمو ميرا كيسر لي قالوا بربادو قال سالاس سبوا قبوبت يمر عندي تتعفت قالوا oh my god this is crazy والله ألم بقى بتلي يعني وعفيتي سيقول بقى إشي بقى هلوم نقرزي بقى oh my god this is crazy والله العظيم جرين يكو كيسة تيكنا جمدين بيكون والله ميرا كيسة قالي جرين يكو كنا جمدين بيكو كام مكان بقى يونا عيني مقلت قلو ياك أثنيا إجاك يا الباسو وندن دباجرة إنه نكوني مود قرائد اللمه بقى فكري أجايبا كيسة قالي يمر قرينا وندي وين يا ربي والله يوم الرأي قلت فكري كيسا قلت والله أتوما حسبنا قري زاري دمو بتأم يراست أقبوا إنك حبيبي كسا يوم الرأي ميرا كيسا قلت أنقار راني ناسارا قروها سمونا كلا ميرا نقول هرمونا تجاري أما فكري سيك أبيري شورا كده ميرا استقبا قري بقى أنقاقرو سرعاتو بقى oh my god ما نسو من يعرق الله الماننتو والله قري والله يونا يتلقى سميت السمانيال وستي يمتالي نزرال سلسوس أسب والله قري والله قبالو بيجنا لأسب نبر قباش ميرا استاون والله قري اندي دس اندامين يونا اون طوات مقريب لا غبا نبر اون دمو لك انت تنساو ندواولالن يدرولو لا يدول ما ني نيا مدولو ياونو دمو سلام يدول بقى يونا يبلط اميروس يغباو نو سرامي قسنديم
እዚህ ስር እየደረስኩ ነው። ምን ፈለግሽ? አደበሉ ላ